هل ڌوتي، مون کي پاڻيء جا ٻه ڍڪ پيار، مون کي ڪم سان وڃڻو آ. پاڻي توکي ڏيان ٿي، صبر ڪر، هن وڻ ۾ ڪيڙا ٿي ويا آهن، ٻه ٽي ڪيڙا ڪڍي وٺان. ائي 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 ائي، خبر خبر ڪيڙو گهڙي ويو مون کي ڪيڙو، خبر خبر ڪيڙو گهڙي ويو، او خبر مون کي ڪيڙو گهڙي ويو، وارو ڪر ڪيڙو ڪڍ خبر. ها ها ڌوتي، اهو چئين ڇا ٿي، ڪيڙو گهڙي ويو؟ ها ها خبر ڪيڙو گهڙي ويو، خبر خبر ئي ڪونه پئي ڪيڙو گهڙي ويو، وارو ڪر ڪيڙو ڪڍ، ائي ڪيڙو چڙڪو پيو ڪري ڪيڙو خبر. اڙي ڇورا وارو ڪر ڪو سٺو ڊاڪٽر وٺي آ ماڻهي کي ڪيڙو گهڙي ويو. ها بابا مان ڊاڪٽر کي وٺي ٿو اچان. وارو ڪيو ڊاڪٽر کي گهرايو. بيهه مان ڏسان. ڪيڙو ڪڍايو. اڙي ڇڏ هيٺ ڪونه ٿيندو ڪيڙو چڙڪو پيو ڪري. وڏو حرامي ڪيڙو گهڙي ويو آ. لڳي ٿو توکي ڪو وڏو ڪيڙو آ جيستائين ڇوڪرو ڊاڪٽر کي وٺي اچي تيستائين پيو ڀلي چرڪ ئي مان هتي ويهان ٿو. ها ڙي وڏو پيو چڙڪو ڪري. اڙي ڪيڙو ڪيڙو گهڙي ويو ڪيڙو. اڙي يان سي امان کي ڪيڙو گهڙي ويو وڏو ظلم ٿي ويو ابا ڙي ڪيڙو گهڙي ويو امان کي. ڇا ٿيو آ فرعون ڇا ٿيو آ. امان مواري کي ڪيڙو گهڙي ويو آ. ها سواري امان کي ڪيڙو گهڙي ويو. ها ها الائي ڪهڙي قسم جو ڪيڙو گهڙي ويو اٿس رڳو هينئن پئي ڪري. تڪڙو تڪڙو ڊاڪٽر وٺي آ نه ته پڻهين کي ڪيڙو پئجي وڃي. ها وٺي ٿو اچان وٺي ٿو اچان ڊاڪٽر کي. خبر آهي ڪيڙو وڏو چرڪو پيو ڪري خبر آهي. ڊاڪٽر صاحب هن کي ڪهڙي قسم جو ڪيڙو ٿي سگهي ٿو؟ ڪمپائونڊر، مون کي لڳي ٿو هن کي بوجارو ڪيڙو آهي جيڪو هن کي وڏو چرڪو پيو ڪري. پوء ڊاڪٽر صاحب هن لاء ڇا ڪرڻ گهرجي؟ ان جي لاء هڪڙي انجيڪشن ايندي آهي. ههڙا ڪيس هڪڙو ٻه چڪر منهنجي زندگي ۾ آيا آهن. انهن تي مون تجربو ڪري ڏٺو آهي. انجيڪشن آهي اها هن کي لڳائڻي پوندي پر ان کان پهرين هن جي مالڪن کان اجازت وٺڻي پوندي. کٻڙ کان نه انجيڪشن ايندي آ جيڪا ويهه هزار روپيه جي هوندي آ ان انجيڪشن لڳائڻ سان اهو ٿيندو جو اهو ڪيڙو يا ته نڪري ويندو يا ته ان ڪيڙي جو چرڪو وڌي ويندو جيئن توهان جي راء. ڪيڙو ڪڍرا ڊاڪٽر صاحب جيئن توهان کي سمجهه ۾ اچي اسان کي ڪيڙو ڪڍي ڏيو. صحيح آ پو هن کي اها انجيڪشن لڳايون ٿا پوء ڏسجي ڇا ٿو ٿئي ڪمپائونڊر بينڪ ڏجان. وارو ڪر وارو ڪر ڊاڪٽر انجيڪشن لڳا ڪيڙي ۾ وڏو چڙڪو آ اي خبر ڪيڙو وڏو حرامي آ وڏو چڙڪو پيو ڪري خبر هاء ڪيڙو اچ هي بيگ جهليو توهان. ڪيڙو ڪيڙو وڏو بوجارو ڪيڙو آ ڪو سک سان ويهڻ ئي ڪونه ٿو ڏي خبر اي وڏو چڙڪو پيو ڪري جلدي ڪر آ خبر لڳي ٿو ڪيڙو نڪري ويو، مان صحيح ٿي ويس. ها ڊاڪٽر صاحب کي ڇا ٿيو؟ لڳي ٿو تو وري مائي مان ڪيڙو نڪري ڊاڪٽر صاحب ۾ پئجي ويو آ. پوء هن جو هاڻي ڇا ٿيندو؟ اها ئي ساڳي انجيڪشن ڊاڪٽر صاحب کي لڳائي هئي. هلو ڊاڪٽر صاحب هلو توهان مان ڪيڙو ڪڍان.